هي ديناناٿ، نرنجن نراڪار! جيئن بي عقل ڇوڪرو آئيني ۾ پنهنجو پاڇو ڏسي ان کي جهلڻ ٿو چاهي، پر جهلي نٿو سگهي، تيئن جيڪو توهان جو انت وٺڻ گهري ٿو، تنهن کي بي عقل سمجهڻ گهرجي. جتي برهما، مهاديو ۽ ٻيا ديوتائون ۽ رکيشور توهان جي بيد ۽ انت ۽ وڏائيء کي پهچي نٿا سگهن، اتي منهنجي ڪهڙي سمرٿي آهي جو توهان جي مهما ڪري سگهان؟ مان راڄ ۽ ڌن جي وڏائيء ۾ انڌو ٿي، سڀني برج واسين جي مارڻ واسطي پرليه جو پاڻي برج منڊل تي وسايو هو. توهان گوورڌن پهاڙ کڻي انهن جي رکيا ڪئي ۽ منهنجو هيٺ ڀڳو. هينئر مان پنهنجي ڪرڻيء کان ڏاڍو شرمندو ٿي پنهنجي اپراڌ کميا ڪرائڻ واسطي ڪامڌينو گانء جي پٺيان توهان جي شرن ۾ آيو آهيان. هي برجناٿ! مون اگيانيء جو اپراڌ ديا ڪري کميا ڪريو.